ڀيو هائوس شڪارپور تي Pakistan peoples party Larkana division جو اجلاس ٿيو آهي، وڌيڪ تفصيل وٺون ٿا سچائي نيوز جي نمائندي واجد لوهر کان، جي واجد تفصيلات کان آگاهه ڪجو. جي بلڪل ڪمانڊو صاحب شڪارپور مان اوهان سان اهم خبر شيئر ڪيون پيا پاڪستان پيپلز پارٽي ضلعي شڪارپور جو اجلاس پيپلز سيڪريٽريٽ ڀيا هائوس شڪارپور ۾ ضلعي صدر M N A Mir Abid Khan Bhayo جي صدارت ۾ ٿي گذريو جنهن ۾ مهمان خاص Pakistan peoples party Larkana division جو صدر مير اعجاز خان جکراڻي، پي پي اڳواڻ اورنگزيب خان پنهور هيا. اجلاس ۾ پاڪستان پيپلز پارٽي ضلعي شڪارپور ڀيو هائوس تي آيل مهمانن کي ضلعي صدر M N A Mir Abid Khan Bhayo آجياڻيون پيش ڪيون. جڏهن ته لاڙڪاڻي ڊويزن جي صدر اعجاز خان جکراڻي، پي پي اڳواڻ اورنگزيب خان پنهور، ضلعي شڪارپور جي صدر مير عابد خان ڀيو، جنرل سيڪريٽري سردار زاده ذوالفقار علي خان ڪماريو، تعلقي شڪارپور جي صدر مقبول احمد سدايو، تعلقي شڪارپور جي جنرل سيڪريٽري مير آزاد خان لوهر، تعلقي ڳڙهي ياسين جو صدر غلام مصطفيٰ منگي، اسپيڪر سنڌ اسيمبلي جناب آغا سراج خان دراني جن جو ڪوآرڊينيٽر عرفان احمد عباسي، پي پي اڳواڻ سائين عبدالقادر شاهه امروٽي جن جو فرزند، پاڪستان پيپلز پارٽي يوٿ جي. يو سي امروٽ شريف جو صدر سائين شاهزيب احمد شاهه سميت وڏي انگ ۾ ورڪرن ۽ ڪارڪنن شرڪت ڪئي. اجلاس ۾ 27 فيبروري تي نڪرندڙ عوامي لانگ مارچ جي حوالي سان ڪوٺايو ويو آهي. اڳواڻن چيو ته چيئرمين بلاول ڀٽو زرداري جي حڪم تي 27 تاريخ واري لانگ مارچ ۾ شڪارپور ضلعو ڀرپور شرڪت ڪندو ۽ اسلام آباد پهچي بلاول صاحب جي اڳواڻي ۾ عمران خان جي حڪومت جي خلاف ڀرپور احتجاج ڪندو. ڪنداسون. اڳواڻن وڌيڪ چيو ته عمران خان کي صلاح ڏجي ٿو ته لانگ مارچ عوامي سمنڊ کي جي اسلام آباد پهچڻ کان اڳي ئي استعيفيٰ ڏئي ڀڄي وڃي نه ته عوامي سمنڊ ۾ لڙهي وڃڻ کان نيازي عمران محفوظ نه رهندو. Wajid Ali Lohar, district report, Sachai news, Shikarpur.